أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على رسول الله. درس كتاب جواهر الأدب من خزائن العرب 29. نویسکار سلیم ابراهیم صادر، ورگر عبدالعزیز خطیب. شاعرک گوتیه دوست صافی به جقنجاره، باشتره کو تو جرا دلووان بی کسی خوی شرف و تقوایا. قنشتره کسان کو تو جرا دلووان بی تحزجه بکی کسی خوی شرف و تقوایا. کسی اصیل وقت حالوی نخوش جیبویا، اخلاق وی جیا خوا ناکوه، اخلاق وی جیا خوا ناکوه او تم سربلنده. وقال آخر وترى الكريم إذا تصرم وصله يخفي القبيح ويظهر الإحسان، وترى اللئيم إذا تقضى وصله يخفي الجميل ويظهر البهتان. یکی دنگوتیا تو دبینی کو کس اصیل وقت دوستیبون جی سر هاتیا برینجی نقنجی ودشیر او قنجی دبینه. لیه نقنج وقت تا دوستانی جی بریه، وقت کش بو سبب که تا دوستانیا خواه دوستیتیا خواه جی سر جوی بریه قنجی انتا دوشیر او ببختیان لتدکه. وقال بعض الأدباء يجب على الإنسان أن لا يصحب إلا من له دين وتقوى، فإن المحبة في الله تنفع في الدنيا والآخرة، وكل محبة في الله تبقى في الحالين من ضيق وفرج، وينبغي أن يجتنب معاشرة الأشرار ويترك مصاحبة الفجار ويهجر من ساءت خلته وقبحت بين الناس سيرته. ادیبک گوتیه لازم انسان جه خیلی دیندار و خود ترس دوستاهی به کس نکه. لازم انسان جه خیلی دیندار و جه خود ترس دوستاهی کس نکه، چم که حچی محبت در خوده دایا همی هم لدنیای هم جی لآخرت فیده ده. چه قاز محبت در خوده دا هر دو حالان دا دوام دیگه. محبتش بو خوده هر دو حالان دا دوام دیگه. دتانگیه داجی و دفراهیه داجی. لازم مروف خواه جرابون رونشتنا خرابان وده. لازم مروف کسی خواه جرابون رونشتنا انسان خراب وده. حوالیا نقن جان ترک بگه. خواه کسین فعل نباش به راهین و دناف انسانان دا به حرکت تفگر نباش ده ناسگرن دور بگیره. وقال الشاعر وكل خليل ليس في الله وده فإني به في وده غير واثقي. شاعره که گوتیه چقدر دوسته کو حوالیاوی نجبو خوده با، چقدر دوسته کو حوالیاوی نجبو خوده با اولهیا من به دوستبونیاوی قد نایه. وقال بعض الفصحاء تجنب الرجل الحقود وابتعد عن الرجل البذيء اللسان السفيه المهذار، واحترز من مصاحبة الجهال وأصحاب الملكات الرديئة والسمعة الذميمة وأهل الغدر ومن لا وفاء لهم، فإذا فعلت ذلك سلمت من مكائد الأخلاق والفاسدة وأرحت قلبك وبدنك. خوش کلامک گوتیه خوش زلام کیندار وده، خوش کلام زلام کیندار وده جه دف پیس و به عقل زماندرش جاهل فکر خراب بد شهرت یعنی شهرت و نقنج ورتوق و به وفا دور بگیره. خوش و همیا دور بگیره کینن او جه دف پیس به عقل زماندریش
جاهل، فکر خراب و بد شهرت، ورتوق و بیوفا خوش و دور بگیره. اگر تو و بکی توی اخلاق خراب و شمیطک خواه بپارێزی، هم دل خواه و هم بدن خواه بهلی راحت. وقال الشاعر وكم من جاهل أمسى أديبا بصحبة فاضل وغدا إماما، فماء البحر مر ثم تحلو مذاقته إذا صحب الغماما. شاعره که گوتیه گلک انسان جاهل هنه بونه ادیب، بونه انسان پروردهی و هاتی یعنی خودان پرورده به حوالیا ذاتک خودان فضیلت، چه گوهای به درجه به حوالتیا ذاتک خودان فضیلت. آوا بحره تحله بشرا دبه شیرین و طعم خوش، آوا بحره اول تحله بشرا شیرین و طعم خوش دبه، به حوالتیا عوران و ورگراندنا بارانه. وقال آخر والإلف ينزع نحو الآلفين كما طير السماء على ألافها تقع. یکی دنگوتیا دوست میلا یه وجه خودی که وکی چاوا طیر که از مانا خودتینه نک رفا خواه، هر کس میلا ین وی خودی که چاک و طیر که از مانا خواه دیتینه نک رفا خواه. وقال عدي بن زيد إذا كنت في قوم فصاحب خيارهم ولا تصحب الأرض فترضى مع الردي، عن المرء لا تسأل وسل عن قرينه فكل قرين بالمقارن يقتدي. علی کره زید گوتیا وقت تو ناف ملت که دابی حوالیا بقنجترین وان را بکه، وقت که تو ناف ملت که دابی قوم که دابی حوالتیا بقنجترین وان را بکه، دوستیتیا نقنجا نکه، داتو بوان را نشمطی، در حق کسی دا پرسیاری نکه گر تبه وی ناس بکی، یعنی در حق کسی دا پرسیاری نکه ناس کردن وی راحته، گر تبه توی ناس بکی حوال وی بپرسه، حوال وی پرس بکه، چم که حوال دریا حوالی دایا، هر حوال دریا حوال خود دایا.